بقداي موت حواتنا أمونغو مونيكان أليكسن عوي باسي تلعيلو دقال حدون حقيس ما يتفتنس مونيكا $10,000 فيفن زالون أب إيربورت دبي عقرقر فتيران داتبالتي توم سبات كشينا نام تأسد أبيرا توم حبر البلون سوات مصع أبياتنا إلهم مناخ تجيرون مالتي ولا أبلات نيستا لدبي إيربورت مالتي مسيوم جيو يندابرتون سب إرتراونا هاتنا ون تجارو عقب بلولنا ندابوليوم أنت أي زبيل بحبار كندرينا عديتات إرتراون أب إرترا ودي أبتدأ تتحجو لجاكم حجوز نقولتون النبلين فقد بتخسيانات كزورات الأرض والله أدوني حاوناون اندغرا ولنزغني حتو ذهبوا حدش قبرو ملسلهم ما نبطنو يموتوا انديت عرقوز تربو يموتالو الناس حنا ياتشو عبيتي تيكتوكراتون أبزح الساعات اقروم نابشره اندغنا عايز يركب زورو قبر الليبانسون 4 مليون بر حاجز انداتبالي ازنا غرزي حق دو ايكونن زبل بحبار كندرينا 4 مليون قرشي كم بوفايه دمساوي زامانون بغداي حساس بزتحازه اندانا بعزلقو حدش فيديو لو واقوان حب شي صعده كما يتوعلتها بزكون عونا لما عند فيديونا مس قداي حساس بزتتحازه سفح زويله مدب كلينا كامنا حساس قداي بزوصون مس قداي سنه طباباويت فيفن سهلون زوصو حدشتي انفورميشنات الله نعومون عونا لما عند فيديونا بحبار كنريمنا شتتنا لا فيديونا بومبوخلا ليتس جو اسكي فلما مدبنا مس قداي حساس بزتتحازه بزحسات امونغو أليكس حونان كمون مونيكا نسلا على حدش باسلو اسكي فلما أليكس نمونيكا زهوا حدش ملسلو اسكو حوار سويا تجارو مزاحتكم تجارو زو كومنت زراكو في زغال عازب بسنكو حزبنا محقاس تابيو زغال عازب بسنكو قال حدا يرتراوي لا يتزاركونا لا يقوت اخلي نعاخي لك مونيكا حقيس كاي تفلطني خي كاب غنزبكي اوصيخي حقيستي اي تفلط تردخني منم حقيستي اي تفلط مخناتهم ود حق تخديو ولا ود حات نخلي بها متو كسم داخلكيو نزمن كسم غازول كيس خما يري خنس خن عين هزو تكا تحجز لك تمسك نمن كتحجز لي نسخن عين انا حزبي بعلي لخلو بعلي لخلو حزبي انا بعلي لخلو حق زي فلتي ارجع انا تشالنج انا نغرتني انا سغاتا ولاديتي عصم تبويو غن مالتي مونيكا $10,000 انا بعصي لك مال ولاديتي بعص 10,000 تهيبه انا 10,000 حكيم 10,000 تهيبه انا 4,000 حكيم ولاديتي بلوك مال حقيسكم ايفوتلهم نسكم انتم عبر زحجز سب ايزاربني معات يرتراوان له فورس حجزلو ايفن ناوينا دولنا وايز لخو ገንዘብ አለ ናይሁና አን ይሰደሉ حزبون كنغرك نسخي دقال رغاصيت حرام مالتي مرق زودت ارغيت سبيتي مساي ايتو ودادري مساي تو ودادري بقى اتنشن سينكي بقى اليكس او لايك وي فيو قطرك خلو اليكس تاي غبرك انا اخي ارغي سبيتكو اخي نجيرك يقدم حجبون لايك باخي انا حقو يالا قرابيت سغاديت كبيلا غزاته ستيرات وعد زيت ستري ديت قدفنا برين دلي أليكس حقزكم يحقزوا في كرسوا مش نهزوين خالي كمان نحقز so but I really know like more خيدو بكا ناب أليكس سودو ديو ناب حزب خاون كله بكا لو بسر ناب حقزكم زق أمتي اللي معنا أنا تاي ناب خن نعموني كان تحقزكم يا مخيدنا موني كخبلهم You serious? كنت ستري جترز بالك 5 خماخ ديت ستري ارغي سبد يكون كنخي انت ايصقمكم مساي زلق صقم انت حدون حقيسكنا يتفتنس حقيسكنا ايفلط بدل نسكم ابزي افكم كفحكم زلكم نحنا اين نحجزكم زلكم ما يحجزكم من نغير حجزكم ز حجز سب ايزار ز سب ايزار أنا بزيك هذا ما عندي صراحة كوا فيديو قد محجر حجز كله خندزي أجنزب حجيزة كندزي أنا بسبقتي لي فلت even على السوشيال ميديا مسئ كندزي أك حجزي لي فلتنا أذكرت كهت خنت هاي تذكرني زي أمر عاوز ود سويت أنا تحكبره
كم زيا كم يجرون زيا سبيل برو أقول أنتوا ودين كمان أنا بجاي تجلس أنا كيس سويت متى تقول أكون ده وأدخل هاي لايك رسائلات قدام زي أتو الجون كنا قركي حجز كنا عيد فلتني ناتك حجز عيد لنا نو ناتك حجز عيد لنا لما نقريلك of course كابزاب زال مينز كابزا تيك تاك لمين زم سخوا قرشي من حزبي 100 شعوتين افتاز نفتي حاجه ستباين انا باخي افتي حاجه ستباين افتي اخي اب سوشيال ميديا كن كزارب ايدلني يعني كم زغيره كم زي غورن كبل ايدلن حجون نغير كله مونيكا ناتكي حاجز ايدلن إنه يساوات يهم سماهم يهم أليكس حاولنا مونيكا كم زعم سلا جبر ملسي زوا زلو إذا أمونجو مونيكان أليكسن زل على زلو زخل لا يبعسي بمتى يتلعب بكومبيتيشن اللي خني حوا إنه يسكن أتي عد زلو أمي زلو حزبنا تمي زمو زلو حزبنا ناتهم بعس ناتهم كومبيتيشن أيخون زس بزلو آخر زس بزلو كود زعنقلو النجار زس بزلو أيكون عنده مونيكا يا أوكي مونيكا حجزا بزعبها حزب تجري حما أنا جراوجي عكت وانت خليا دحر زخل لا يكوناتكم سمع دحر مجوارو ناب تجري قنبلاتاتن دروناتن زل خاز نبر هاجراتين زيت الحورج إنه ليخن حزب زعنقلا شعوقنا يتقاومنا نحوات حجز قدايس كابز خونه درس وتلاقي مدحان نجرس كابز خونه درس بليس مالت سخونه يكون نجر تزينا العلي زبل مخنياتو كع اتنجرات بتزلو فتنه ايكون انزغي زلو متعنا غافات يفتر يزول نحواتي بليس قداماي نجر تحجز تلنا حجز تسواسب تلنا نفطار إلا نقبل انبر نسويلنا انت غيرنا ناغا نغسسو غلا انت غيرو حما نغرينا كنوقع نخلنا موداتا كلكم زدلي سبيشال ازنا حجز نجرات بليس انقفات اين هونه كل زدلي سلام تعنا من يلكم لنكين عزو زلنا أزيو زربش زشاقل حما سئلتات كاب تقراي وطال أخاف حنصاص بغامينا نذكرها المحجي إرتراوينا عندهم كفيهم هاديمهم أقورو بيت هاجر بسلام زنوبرو نورو مع عسكري حنصاص بحال تا خوينات مسكونات تا زيت دلو خوينات مسكونات كاني هم قدامات قدام زخونها دتنياتا حنصاص مالتي ስለዚ خوينات زي حليفو آلاف صفات أطفيو حجي دمان حزب تقراي نوش تعدي تزنا مالا جيروس حزبي بتميتين بحمام كسابي ريق لنا مرت كم توسخون حجون تخناتات حزبي إرترا زي رجاء هادي من تجراي نخاطو أبدو بات تجراي ندات تجويون أشحات كفل بها عديتات إرتراون أبي إرترا ودي أب تجراي تتحجزو بجاهم حجوز نقلتون نبلاين فقد بتخسيانات كزورات وعلى زولامات أنا بقول كيسي كندا أشحاتين زوم شفاتو أبدو بتجراي كفيلن زخفل نزلوهم مالتي ስለዚ ዞን ብዙሕ ኤርትራዊ ዘሳቀ ዘሎ ጉዳዩ ዞን ክፍታሕ ዘሎና ዓገብ ክበሃል ዘሎ ኩናታት ማለት እዩ ስለዚ ዝኽልተ ህዝብ እዚ ነዊሕ ዓመታት በዞም ፖለቲከኛታት ብኩናትን ብኣይኩናትን ናይ ሰላምን ነዊሕ ግዜ ክሰቀ ፀኒዑ ስለዚ ህዝብ እዚ ብሓባር ነዚ ዘሎ ጭኮና ጥሒዙ ክልቲኡ ህዝቢ ሰላም ገይሩ ካብን ናብን ናይ ንግድን ናይ ምትሕዋስን ናይ ምትሕቋፍን ናይ ሰላምን ሃዋሃው ፈጢሩ ጥራይ ካብ ዘለዎ ጭንቆ ወፅምበር ህዝብ ትግራይ ጣዕሞን ህዝቢ ኤርትራ ናይ ጣዕሞን እዚ ከዓ በቃ በዞም ዘይረብሑ ውልቃውያን ፖለቲከኛታት ኣብቲ ከባቢ ጅሆተ ተሓይዙ ስለ ዘሎ እሞ እዚ ክፍንጡ ዘለዎ ይኽብለኩም ዝደሊ ሕጂውን ነዚ ዝሳቀ ዘሎ ህዝቢ ኩላትና ኢደ ኢድ ካይልና ንሕግዞ በዛ ኣጋጣሚ ክላቦ ይደሊ ነቲ ኣብ ትግራይ ዝጭዎ ዘሎ ህዝብና እውን ሓገብ ክንብልን ነዞም ሸፈነ ረኺቦም ዝሓብኦም ረኺቦም ድሌቶም ዝገብሩ ዘለዉ ون عكب كنبل بزاق قطم خلابوكم دلي صيلكم سمعكم مني إنه يسياو زحونا زهم سمعنا بزخونا قل نزي أو تقراي تفتيرو زل نقر سقاينا أيوه إلهم تحقز لهم إرترا ونحواتنا بزاق قطم زي عزي إذا مسكنكم كوزو زاقنا تفتقراي قطم اللو يزولو ناي ويا كنا تحت كنا خلاتنا نوزح الساعات كنا قاومو زلنا سو بمقب رحاب مموت يلبتم مقب إربوت مموت يلبتم يمعون نقرنو أهم بالنبت زمن نبت درجة أهم بالن نبت تكنولوجي أهم بالن نيتوركنا كونكشن ما نبتونو يموتو إندي تارجوز تربو يموت هالونيا سنة ياجو لمن دنيا فززنو ونت لمن ناجر سلاح الزات سمتاچوال شو مالتنا لزامنو أهونو ودزي كومنت تجاوبنا هلا كامبانيوش ታግ አድርጓቸው እነሱ ካምፓኒዎች እፈልጋቸዋለሁ አሁን ማለት ነው እነዚህ ሰዎች ማገዝ ይኖርብላል ህጻጽ ላይ በጣም ብዙ ሰዎች እየሞቱ ነው ያሉት በረሃብም እየተሰቃዩ ነው ያሉት ማል ኒውትሪሽን አለ ማርያም ሳፕሊመንት ይጎላቸዋል መድኃኒት ይጎላቸዋል ምግብ ይጎላቸዋል
የሚተኙበት ቦታ እውነት እነዚህ ነገሮች በአንዴ ማሟላት የምንችልበት ጊዜ ላይ ነን ያለነው እንዴ። ስለዚህ ነርሶች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁኝ። ዶክተሮች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁኝ። ፋርማሲ ካላችሁ መድኃኒት እንድትሰጡ ፈልጋለሁኝ። የምግብ ፋብሪካዎች ካላችሁ ምግብ እንድትሰጡ ፈልጋለሁኝ። አካፍል፣ አንተ አካፍል። ሁላችንም እናካፍልና እናግዛቸው። ሰዎችም እፈልጋለሁኝ። ሁላችንም አብረን ሄደን የኪችን እቃዎች ይዘን እንሂድ፣ ጀነሬተር ይዘን እንሂድ፣ መብራት እናብራዛው፣ ኪችን ይገጠም። ከዛ እዛው ሆነን እየሰራን ምግብ እየላክን ማለት ነው ይህ ነገር መለወጥ እንችላለን። እውነቴን ነው የምላችሁ። በምንም ተአምር እነዚህ ሰዎች መሞት የለባቸውም። ምክንያቱም ዘመኑ ተቀይሯል። በዚህ ዘመን ሰው የሚሞት ከሆነ በረሃብ that means ይህ ጭካኔ ብቻ ነው እንጂ እውነት ነው የምላችሁ እኛ ሳንሰማ ቀርተን አይደለም ልንገራችሁ። ስለዚህ እባካችሁ አሁኑኑ ሕጻጽ ላይ የሞቱ ያሉ ሰዎች እንያቸው። በረሃብ እየተሰቃዩ ነው ያሉት። በጣም ነው የሚያሳዝኑት። አሁን እኔ ራሴ ወደዛ ልሄድ ነው። ወደዛ ሲሄድ ግን ብቻዬን አይደለም መሄድ የምፈልገው። ትራኮች ጭኜ ነው መሄድ የምፈልገው። አንዱ በምግብ፣ አንዱ በፋርማሲ እቃዎች፣ አንዱ ደግሞ የኪችን እቃዎች፣ የጄኔሬተር ሰዎች ተሰባስበን አብረን ሆያልን እንሄዳለን ማለት ነው። ይህ ነው እንግዲህ ሰውነት አይደለ? ቲክቶክ ለዚህ ካልተጠቀምነው ታዲያ ለምኑ ተረፈን? ልንገራችሁ። ዝም ብዬ እኔ ዘፈን አብርቼ እንደዚህ ስል ቫይራል ከወጣው ጥቅሙ ምንድነው? ይሄ ሲሪየስሊ ሶ ፕሊዝ ሌትስ ዱ ኢት። እስኪ ኮሜንት ላይ ቻሌንጅ እንፍጠር። በጣም ብዙ ካምፓኒዎች ታግ እናርጋቸው። ይህ ቪዲዮ ደግሞ ሼር እናርግ። ለምናቀው ሰው ካለ ሼር እናርግና እናዳርሰው። ከዛ የነዚህ ሰዎች ህይወት እንቀይር እባካችሁ። ብዙውን አዋትያው አዶና ከም ሰማናይና አብዝ ክልተ ሰለስተ መዓልቲ ስፔሻሊ ኣብ ቲክቶክ ስለምንታይ ነቲ ኣብ ሕጻጽ ዘጋጠመ ነገር ድምጽ ዘይኾን ዘይዛረብ እንዳብሉ ብዙሓት ሰባት ሕቶን ተቃውሞ እንዳልዕሉሎም ነይሮም። ኣብ መወዳእታ ግን ብከም ዝኣመሰለ ወዩ ገሊጽልና ዘሎ ኣይሆብካ አዶናይ ሓውና ነቲ ኣብ ቲክቶክ ዘለዎ ፍቅርን ተቐባልነትን ተጠቂሙ ዕብይ ዝበለ ነገር ሒዙ ከም ዝጓዓዝ ተስፋ ንገብር። መጋቢያ አላፍ በዓል ሃፍቲ አይተገሩ ገብረ ሊባኖስ ንሕጻጽ 40 ሚሊዮን ቅርሺ ከም ዘወፈየ ተገሊጹ። ኩልማን በዓል ሃፍቲ አይተገሩ ገብረ ሊባኖስ ሃፍትኻ ይባርከልካ ንበሎ ሆነ ሃዋትያው ብዛዕባ ዘሮ ከም ዝኣመሰለ ነገር ዝውረ ዘሎ 40 ሚሊዮን ብር ሓጊዙ እንዳበሉካ ሓደ ሰባት ኣብ ሶሻል ሚድያ ክቀባብሎ እንዳራእኹ ዝርከብ ይኹን እንዳእምበር እዚ ሓበሬታ እዚ ካብ ሓቂ ዘረሓቃ ጌጋ ከም ዝኾነ ከረጋግጽ ኢለ ዘለኹ ዙራ ሓውና ነቲ ኣብ ሕጻጽ ኣጋጢሙ ዘሎ ነገር ያው ኢዱ ከም ዘእትወልን ሓገዝ ከም ዝገብርካ ተስፋ ንገብር። ጉዳይ ዛ ፍጥረትን በጣም ተመሳሲልኒ እዛ ነፍሳት እዚኣ ማንቲስ ትባል ወይ ድማ ከዳኒቶ ብምባል ንፈልጣም። እዛ ፍጥረት እዚኣ አተዓባቢያ በጣም ዝገርም እዩ። ኣብ ውሽጣ ሓደ ሓስኻሎ እቲ ሓስኻ ንሱ ድማ ዝበልዑ ተበልዕ ሰተየቶ ሰተ ምስ ኣድማ ይዓቢ። ንሳ ህይወት ሓደ ኢላ ክጅምር ከላ ኣብ ውሽጣ ምንባር ዝጀመረ ዝሓስኻ ናብርኦ ውሽጣ ገይሩ ይዛዓቢ። ማንቲስ ፍሉይ ዝገብራ ማይ ኣይትፈቱን። ማይ ዝበሃል ፈጺማ ኣይትቐርዋ። እዚ ሓስኻ እዚ ኣብ ውሽጣ እናገዘፈና ንውሕን ትኸይድ እናተጠቓለለም ንሳ ትጸግብ ዘላ እዩ ዝመስላ። እንተኾነ ግን እትበልዑ ንትሰትዮ ንሱ ይሻመዮ ዘሎ ሓንቲ ግዜ ናብ ማይ እንተኣትያ ግን እዚ ማይ ዘይፈትዋ ውሽጣ ዘሎ ሓሰኻም ንቁመታ ልዕሊ 10 ዕፅፊ ነዊሑ እናተዝለግለገ ይወፅእ። ዕድመ ልክዑ ኣብ ከርሳ ዝዓበየ ሓሰኻ ምስ ወፀ ማንቲስ ድማ ናብራ ሄላ ትጅምር። ነገራት ፎክሳ ምብራር ትጅምር። ቅልል ይብላ። ንሕና ከም ተጋሮ ውሽጥና ሒዝና ይዝዓበና ሓደ ህው ኣተሓሳስባ ኣለና። እታ ኣተሓሳስባ ንሱ ድማ ኣብ ውሽጥና እናገዘፈና ዓበየን ዝመፀም ካብቲ ኣተሓሳስባ ወፃኢ ካልእ እንፈልጦ ዘይብልና ንሱ መራሒና ንሱ ገናሒና ንሱ ተዘየለ ድማ ህይወትና ዘብቅዕ ዝመስለና ክሳብ ሎሚ እናተመራሕናዮ ተገናሕናዮን ዝመጻና ምስ ውሽጥና ተላሚዱ ስለ ዝዓበየ ካብ ሓድሽ ተሓሳስባን ሓድሽ መራርሓን ነቲ ምስ ውሽጥና ዝዓበየ ተሓሳስባ ምስ ጌጉኡ ተቐቢልና ምንባር እንመረጽ እዩ። እንተኾነ ግን እቲ ሒዝና ይዝዓበና እንኮ ተሓሳስባ ሓደ ግዜ ተተቐይሩ ልክዕ ከም ዘማንቲስ ሓድሽ ህይወትን ሓድሽ ተሓሳስባን ምምጻእ ይከኣል ይኸውን። ኣነ ከም መንእሰይ ኣብ መዋእለይ ዝረኣኽዎ ምንም ለውጢ የለን። ኣብ ዘመነይ ትግራይ ካብ ድኽነት የወጻትን ኣብ ዘመነይ ዝተቐየረ ተሓሳስባ የለን። ኣብ ዘመነይ ካብ ኩናትን ጎንፅን ኣይተገላገልናን። ንሆ ድማ ወለደይ ዝጣዕምዎ ድርቅን ጥሜትን ኣባይ እውን በፂሕሎ ሕጻጽ ሎምውን ሬሳ ተታናግደላ። ህፃናትን ሽማግለታትን ደቂ ኣንስትዮን ወለድን ኩሎም ሞት ይግምንዮም ኣሎ። ዛጊድ ክሳብ 350 ዝኾኑ ብጥሜት ጥራሕ ሞይቶም ኣለዉ። ወርቂ ተነፂፋ ብቢልዮን ዶላር ዝቁፀር ኣታዊ ተመዝግብ ትግራይ ግን ሕዙን ደቃ ብጥሜት ይቕዘፉ ኣለዉ። ብዝኾነ ሕዚ ንገማገመሉ ግዜ ዘይኮነስ ነብሲ ነድሕነሉ ፃውዒት በብሸነኹ ይጋዋሕ ኣሎ። ካብ ዓረር ዝተረፈ ህዝብና ንብፅሐሉ ሕጻጽ ትፅውዕላ እዙይ ናብ ኩሉ ክባፃሕ ብምግባር ድማ ግደና ዝኾነ ሃዋት ከም ዝበለይ እቲ ናብዚ ኩላይ ፀገማት ጠንቂ ከም ዘለዎ ኮይኑ ኣብዚ ሕሳት ግን ካብ ምግምጋምን ምውቕቓስን ወፂና ኢና ነቲ ኣብ ጥሜት ዘሎ ህዝብና ክንሕግዞ ንግባእ። ጠሚክን ኣብ ሕንፃ ዘይረይዎ ዝላኹም ዘሎ ፀሚን እየን ዝላኹም ዘሎ ኣይሰርሓልዋ ማማ
فريوان لهندو أجوكم ماما يه أجوكم نينا نقول سلام تنحنا ملسنا سلام ድምፃዊ ዘአማኒ ከምዚ ኢሉ በቲ ኣብ ሕጻጽ ዘጋጠመ ነገር ልቡ ተሰሩ እንዳነበ ፖሲቶ ዘሎ ወገኖቻችን እጩ አረ በምዕራብ በኩል ሰው እያለቀ ነው። አረ ምድሪቷ ኬልዳማ እየሆነች ነው። ከሴፍ ያመለጡ በረሃብ ይሰቃያሉ። አረ ማን ይድረስላቸው ወገኔ፣ ማን ይድረስላቸው? እባካችሁ፣ አረ እባካችሁ እናልቅስላቸው። አረ እናልቅስላቸው። አረ ተው እባካችሁ ወገኖች። ማን ነው ጣቱ ሲቆረጥ የማያመው? አረ ወገኖቻችን ናቸው፣ እናልቅስ። በብሔር አንከፋፈል። ሰው በመሆናችን ብቻ፣ ሰው በመሆናቸው ብቻ እባካችሁ ለነሱ እስኪ እንሆንላቸው። ብዙና አዋቲያው ከምዝራአሁም ይሁም ዘመቦና እዚዮም በቲ ኣብ ሕጻጽ ዘጋጠመ ነገር ሓዚኖም በከምዝ መልኩ ነቲ ኣብ ሕጻጽ ተመዛዊል ዘሎ ህዝብና ድምጽ ዝኾነ ዘሎ ብዙና አዋት همزራናና ቲክቶከር ጆን ዳንኤል ነዚ ኣብ ሕጻጽ ዘጋጠመ ነገር ድምጽን ምዃነን ንምሕጋዝና ኣብ ሰዓት ናብ ሽርዓት ይከም ዘለዩ ዝግለጽ እቲ ዘሎ ነገር በከምዝ እንተቃጽሉ እቲ ኣብ ሕጻጽ ዝሳቀል ዘሎ ህዝብና ካፍቲ ዘሎ ዓጸው ዘይወጽሉ ዝኾነ ይኹን መንገዲ የለን ብፍላይ ከዓናብ መረበት ምስ ዝምለስካ እቲ መሰረታዊ ዝኾነ ችግሩ ይዝፍታ ትናፍና ኢሎም ማዓንቲ ናይ መወዳእታ መደውና ተሓልፍ ተለና ስነ ጥበባዊት ፌቨን ሳለ ኣብ ኤርፖርት ዱባይ ኮብሊላ እንዳተባለ እስክን ሰልጠነ ባህባር ዝፈየ ማለት እቲ ኩሉ ዝመፀን ኢንፎርሜሽን ካብ ባዕለ ይኮነን ከም ዘለውን ሓበሬታ ከም ብበልኩም እዩ። ፌቨን ትማሊ ናይ ኤምባሲ ሓላፊ ስልያ ማለት እዩ ዝነገርኩም ፀናዕኹ which ተስፉ ዝበሃል ዓዲ መፍቶ ተቃወምቲ የርክያ መፍቶ በዓል ተፈታዊ የርክና ንዓዲ ግድን ክትከዲሉ ኣፈራሪሖማ ማለት እዩ። ኣብ ኩቺና ምስ ኩቺና ሬስቶራንት ኢትዮጵያ ምዃኑ ኣብ ኩቺና ምስ ገለ ኣብዚ ዓዲ ዝቕመጡ ኮይኖም ኣብ ዱባይ ማለት እዩ ብክንደይ ምቅብጣ ሰዓት 4 ኣብ ተርሚናል 2 ኣብፂሖማ ማለት እዩ ኣብ ናይ ዱባይ ኤርፖርት ብክንደይ ሓይሊ ፈራ ኢላ ከዓ ትከደሎም ክኢላ ማለት እዩ። እዚ ካዚ ዓፈለሎ ዝነበሩ ጓልዳ ገለ ይኮነ ንኤርትራን ክትከይድ ማለት እዩ። ሰባት ሓገዝቲ ካብቶም ገያሾ ሓደራ ካብ ኢድኩም ከይትፈልይዋ ኢሎም ቼኪን ገይሮም ኢሚግሬሽን ይሕሊፎማ ማለት እዩ። ኢሚግሬሽን ይሕሊፎማ ተመሊሱ ጓል ኣብ ውሽጢ ምስ ኣተወት ኣብቲ ኤርፖርት ማለት እዩ። ባይ ዘ ወይ ሓንሳብ እንድሕዳኒ ቼኪን ጌርካ ናይ ዱባይ እንታይ ኣሎ መስለኩም ኤግዚት ወፂያ ኣላ ካብቲ ሲስተም ማለት እዩ። ካብቲ ሲስተም ሓንሳብ እንድሕዳኒ ወፂያ ከም ብሓድሽ ንዕረፍ ትምለስ ኮይና ኣብ ውሽጢ ኣትያ ካልእ ቪዛ ክትሓትት ኣለዋ ብዙሕ ፕሮሰስ ናይ ባዕሉ ማለት እዩ ናይ ቪዛ ናይ ዱባይ ከምኡ እዩ። ስለዚ ጓል ኣብ ውሽጢ ምስ ኣተወት ኣብቲ ኤርፖርት ኣብ ቶይለት ተዓፅያ ማለት እዩ። ኣብ ሽቓ ተዓፅያ ምውፃእ ኣብያ ጂ ቶም ሰባት ክሸይና ንታኣተት ኣቢላ ቶም ሓበራ ዝበሎም ሰባት ምውፃእ ኣብያትና ኢሎም መልእኽቲ ገይሮም ማለት እዩ። ቶም ገያሾ ካብ ኢድኩም ከይትፈልይዋ ዝተባህሉ ገያሾ ምውፃእ ኣብያትና ኢሎም መልእኽቲ ገይሮም ኩሎም ለሚኖማ ወላ ኣባላት ናይ ፀጥታ ናይ ዱባይ ኤርፖርት ማለት እዩ መፅኦም ጓል ምኽፋት ኣቕቢፃቶም ማለት እዩ። ቦርዲን ኣኺሉ እቲ ናይ ኤርፍላይ ዝገብርሉ ኩሎም ቶም ገያሾ በቃ ኣብያትና ኢሎም ገዲፎማ ኣብ ኤርፖርት ዱባይ ተርሚናል 2 ማለት እዩ ገዲፎማ ኸይዶም ኣብ ተርሚናል 2 ስጋብ ዛሕጂ ሰዓት ማለት እዩ ኣብ ውሽጢ ኤርፖርት ተሪፋ ተዓፅያ ኣላ። ካብ ትማሊ ካብ ሰዓት 4 ናይ ኣጋም ምሸት ኣብኡ እቲ ውሽጢ ሽጋራ ዘይፍቀድ ኣብኡ ሽጋራ እንዳወልዐት መዓት ሽግር ፈጢራትሎ ማለት እዩ። ጂኡ እንዳበለት እውን ሰብ ረብሻ ከም ዘምሰተ ምስ ዝዛረብሉ ማለት እዩ። ሓዋ which is ኣኽሊሉ ትበሃል ቀዳይ ነግረኩም ነበርኩ ኣባላት ፀጥታ ናይ ዱባይ ኤምባሲ ደው ኢሎምሉ እቶም ኤምባሲ ናብ ኣሜሪካ በዛ ሰብ እዚኣ ከይትድውሉለ እዩ ኣነ መፍቶ ፀላእቲ መፍቶ ተቃወምቲ መፍቶ በዓል ተፈታዊ ጌራትኒኣ
ولا طرايا تخيد أي قد سننيو بمبال تلفون عكسيو مالتي نتوم ناي هذا تصدق دبي زلو نغم إمباس دو يلوم مالتي سجى حجي أبتحت دبي إيربورت أو وش تعالى أبزح جوال نلقاهم كتوصل أي تخليني حنسب إكزيت عند حد عني يهريما سلز وصلت كاب سيستم مالتيو كابنا إيميغريشن كتملس أي تخليني هاي هجي حنت عدل أنت على عاتيوم مستوزع مالتيو مستوغلت نفاريت نعدا نخطر الزواتر نبابا إيسيات مالتيو هذا هفتام من إسي أكاوات إركا بجاخا أبصحنا حجزنا له مستناي نازتا إمباسي ني إيربورت أبصيهم ما مالتي جنوال أقدعته أوش إيربورت كا كوبلي لا مالتي زونا واديو كم سمعهم يكون قداي في بنسهل أو زهزات أخم الزعم مسألة كونتات بزيح كم زلي زقل زل لو بدهرز نجار زستسمع زونا يوان حدش نجار يلن زونا جنيا فتارام لخبا على ناب نبر اتعنا يملسا قبل زدل لين ويسنا لما عند فيديونا كم زراهم يمسني روح أبقى سالب خالي فيديوس كبر راكب سكاب شو كن استيت